ولو أنين بلال ولتنا أشاك فانين كلا أخيده أصابكم فينا نزلت هذه الآية فجاء الأقرع بن حابس التميمي ووينة بن حسين الفزازي وأصحابه من المؤلفات فوجدوا النبي صلى الله عليه وسلم قائدا مؤلفة القلوب والفرنات هي ما بلال وقلت وانكي أنين بلال نسيبوا لبسيجين أنا هباب لتوم يقول يا ماما لو جالس في صدر المسجد ونفيت أن هؤلاء ورايحة جبابو كوني تاتي سكمي جامعون كوتي بلا ساي يخبو مقدم ونيرو تيما أني لدرجسمو بولا من البيك أنا كوني هو كنت تقولي ما نكيل أسافيهم كما أنا كنت مانك بتاردي المسلمين كنت مسلم والبايلة دي بتاعي نكيل أسافيه وإذا نافيهم كم فقالوا كن إننا نحب أن تجعل لنا مجلسا تعرف العرب به فدنا كو إيرا بلاسي كو بون maintenant إبه مونكلا إيرا دولا دونيني إني تلو بما دنا جامينا إيرا دولا كتاني إني مغندو وني فنان بيتي لا جامينا wala doti alko arabo mo bal kan na votem konto ni mo ndi woni ndol be nyogonna ko santul malule bon il trouve un tiens comme qu'il a un contrat ça fait hier nkila anatana sinna aliki ki ho ça fait sile après ayu ni nata digi atala ko wasbir nafsaka ma alladhina yaduna rabbahum bil ghadati wal ashi wala no waja ko isabari ini mo khol khatu min ba atala ki la ba atala to ko fara so mo ni urala bataje kula nilun te kafi yele ma nilun te togo ndele ma wotu mon kila maintenant abeta wodandi depuis ayo ni ditama abeja woja mbutu abela mini din saibo ni lolla mini kata bulu ko ni nti atani ni lodoro mo bilalu suhaibulu khabab bunul artani wolo doromu anu do fa mi simo lo doromu tile a chaque fois rata sile nyala fa mo ile ko kotala ukazalika atala ko ko nyala fatanna badahum bi babe atala ko kahi idola fitina nyoko la hadola fili dola odoti maka kafiro nilu ile tan kila trompelele وكذلك ابتلينا بعضهم ببعض بالموالي والغني والفقير والشريف بالوضيع أتلا خان نخون نفسيا نخون تيوني على خا دولا فتنة دولتي هم مخبا على فتنة مخندين ولا خا مخبا هافكم مخندين ولا مين تكات تقدم تولا مخندين وفنا بالا مخندين ياتو بتاجي إذا مرنت نيرم بلكون لو دنتني من تكوكي لين كلا وماني ميسي مويا من ناوتي ميسي ما يقول كل آدم وآدم من تراب لا فضل لعربي على عجمي إلا بالتقوى أتلا كل أخوانا كنوا إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم أتلاكم في سمنتين تأرابوين أجمعكم ودوتي فتفهموا منسيا فتجي منسيا فتفهموا تفو على نار السلام إنا خلقناكم شعوبا وقبائل أتلاكم كهنك ناسيون لوتي أني قبيلة أهو كم ما كدي إتخافوا كنت بفنديتي هكذا لتعارفوا أركوا غنيو غلون درو إتخافوا كلمة زامو جانغولتي أكونتو منينتي على إيدنتيتي منينتي أتلاها نبولة كما مي أما نبوني مكون غنيو هاتيديا مي أتلاكوا كدون غفيسا إن أكرمكم عند الله أتقاكم نمي سانتا تالانيا نمي نالخانو نمي ولا خسيا بيتي مي نمي ما ألخانو مي ناهي ديا دنيا إغا دنيا بيها كيتاتي دنيا بيها خفيساتي إمي سانتا تالانيا وبيها سيالة تاتي أليس الله بيعلم بالشاكرين أتلا لما مخول لمبا مين أتلا نمو تنتو مين أتلا نمو تنتو أتلا لما مخول لمبا ما كافر ولو خالهم في تلو مين بشواك لا فوق تباسي تلو مخباتي ما إغامون ستو أتلا الدنيا من ديما وما لو لي فيسي على مسلم مالوتي مسلم بالي مين بفتنا جامع والكون بجامع والمقولة بألا كوتو بسلا إننا بخطر أتلا تيه أتلا لخول لمبا في تلو لخول لمبا وإذا جاءك الذين يؤمنون بآياتنا نمخول ناتي كان atala ko o kola atala buna tafun kila comme rondi mo ko ni natika fa qul salamun alaykum ku ifon khubuli ika salamu alaykum dima urjoti kataba rabbukum ala nafsi rahma tala fon kuntulu khane ne mo de safi la tege afon kuntulu fulma cela veut dire que mokhba ikane ila mo baya la sahade ni mo gol kafuta ika siyami tala khila fisiyami ni dunti kan ikane sigi ala sima atala ko yeko ida da kan dina min bi ayati ni mo gonna tamni be togon dali ma khano ma fo kul salam ku flo khawli khi kontra salam alaykum dima ikana tu sigri khale tar de khi fanke mo bati iko dul samin ke no wuli khi la ben khi kontra hi flo kha salam alaykum dima ko kataba rabbuka ala nafsi ramak atala bata nemo na tiga fon kunturu fuluma annahu ku min joti man amila minkum su'an kulli min tatabarakum ke bi jahalatin imalum thumma tabu ko lena tatubi
min badi kola wa aslahitata ni ma ya barani make fa annahu ghafurun ko atala dumu ghafar to le matirahimu akata nan tu fananti wojo tini ha ba ko ke atala ta diyama le قال ابن عباس كو لما نزلت هذه الآية آية دون تجيك ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي أفوكو تكي كلام مخول بايكو من يبتلى توه فرنسا من يمرا كو آية تجيك جاء عمر معتذرا من مقالته تنا عمر كم من فو أفوكو تكون كلاها ولولا يدور من فو كها دولو تانياما تنا عمر نتاها اسكيز دماندين كلاما كو كلاها دياما كم ولا كولا وإذا تأكلت من بآتنا الذين يصدقون بمحمد صلى الله عليه وسلم أتانا تنا عمر أتوا اسكيز منين كان كلاما أتانا تأيون فنا جيتنا كو إذا تأكلت من بآتا كل مخوم من البآتا تكون ديا القرآن أجل مني ولناتيكا وجوتي مين بتشون كلا من رام صلى الله عليه وسلم فقل سلام عليكم يفلوه وليها في يقول سلام عليكم أي قبل الله ما جاءتهم وتوبته أترى ناتي لتوبوا متى أني لا إسكيز متى وما أنا السلام من جميع الأفات كو يخاف فنقول سلام عليكم كل مبين من بيك كو إن الله كو أترى تعالى أمر نبيه أن يسلم على المستضعفين إذا جاءوا إليه أترى كل المستضعفين ونات ديجا إتلاجيس منين أتنتي لا كم ولا ينه أفلوخي كنتم عافية كو السلام عليكم بأن يبدأهم بالسلام مع أن العادة أن يسلم على القائل ما نم غونا تيغا مغو تريتا الحكا كنتونا ما نم غونا تيكا مغو نيما مسلم نيما دوغ نيما باكا نبا كانوا رسا دوكو باكا نولي إخالا بين إخا كنتو إخا جسو لفتين نعم ولا كان ما إكان يسيدي إيه ناتو غوا ما إيه كولو غالا نو وماني alko ifatira kala firima parce que kuma u batafo ifana be nyaga letila bi nyaga la batafo kon kila hibai ibato kuma u me ni tamam wuli ihi labe eziteni ngalo be na la butugu asono le fira li di mani ala le bono atara khawlo fon kele kuni na tekan ifulo ko wuli hi lo hi konto وكذلك كنا نفسر الآيات أتلا كوكبر قنا آيون ياسف عليه خافتم فاسية والتسبينا سبيل المجرمين أنا كو مكون ولا شيلو خلين كلمة ين إقالو كان ما نتاخنين كان ما نتاخنين أنو كان ما نتاخنين أتلا بآية قنا آيون ياسف عليه ولا أنا كو نعلو مغني ما نشيلو نتوكا مكون ولا فلان نشيلو نبوكا نبي جيالو مين بتشيلو كان مين تشيلو فلان كان قل كم من باكا بانجي يقول إني كنت محمد صلى الله عليه وسلم نهيت أنت بطل فتان أتلا بطل فتان أن أعبد الذين تدعون من دون الله كم نفهم بطل ألب من البطل قل كم من باكا بانجي لا أتبع أهواءكم كنت أنتبرا لأتوني ديانوكو نا مغندين ونرباي أنت أنتوكلا قدرت نتاتو كي وساترام باتفلي اذا وتمو وما انا ميك من المتنمو كنا دي تول جوتي مغندين من البنكيلا دافي تول من كيري مغندين تي مغندين تيتي دي مو بالو الميتي سايب بالو الميتي باسي امار ولنا تك مونتوتي لو ابري امار وكتلا امير الكوفاتي بتاجي و دنيا والبيكولا ميسمي اتوناتا وكتا منصور تي لبوتو ساتيل كنا سينا عمر سينا بكر لتناتا خليفه يا لانكيدا لتمولو اخولو لتخساتي لني خساتي من لك اذا دول كلا دو منصوتي اذا دول كي اميروتي اذا دول كي دول كي مير لتي ولنا كتك مبالو لتي بتا بقول ما كلا اتبي اوا كنت تبرلا ان ديانوكو قد تلاتو اذا نيمو كان بفيلاله وما انا ميك من المترين موتي مهمين بيت ماتيلندي قل كم الباكا بانكو اني كنت على بينتي كم بتيلندي ولا كان من ربي من بفتان دي مالي قولا وكذبتم به كو البتا فين مسوسو ما فين اندي من بنت بلو ما تساجون به كو فانتي كو ماما باكو بانغي افويا كو اني كنت على بينتي كم بي تيلو لكانسيلو من بتيلندين من ربي سيلو من بفتان دي مالي قويا اترايا وكذبتم به اتوبت سيلو كما مسوسو ما عندي ما كفان تنتبولا تسعجنا بي البلا فلان من كينيا الين ساي بس ما كافلو ولو ايو نيم فلان ما كافلو تو اتلا مسوسو دولكو كو اتلا هيا كاتولا ديغيكا دولكو كو اللهم ان كان ما يقول محمد حقا فاتنا بالعذاب دول بيتي ما دي ولكو كل محمد من فراتن كل تونيال كو اتلا هيا كاتولا ديغيكا كي تونت توغندال كيبا اكيس اخاني تا اتنا تاولا فوسيلن كو وكما كان كيلا تور كو افيه كي بيتيلو كان تيلو مبتيلندي
ita mon bede to convaincre wala ni bo fuyen o kadam tumbi ko nata atul bata chilo mo susu ko mo susu mi kata fa noti kuma indi ma ko fente te bula ta sajuna albe yanka to mi ni na alfanye ni atala la fta salaka alaka inil hukum ko ni akiton te illa la fu atala bala bulu atala na la tamila tel bukela wa yaqutul haqa atalbe akhana tunya nyasi fala alkhwano ni mkono wa atala khairul fasina tel kita mansuti min sa kulbe nyasi fa hafa sam fasi ka kulu bo nyona tunya ni fonya bo inyo na hilen kremaya a differentity kul afuyan kulawun anna indi ma konin fembe mbulanu tasajiluna bihi alube yankatu min na tariya na habla alukan la kudiyal amur bayni wa baynakum ko nyimbe sa banite internet te wordote atara bal yankatu la yankatu la tiral male mais comme a droit tente bulla ntenta la tiral la bal tigala abe alama wallahu atala alam atala londike bizali na mo la min bi fantoni gela wa innahu matfatul ghaib ko gullo gunda be atala le bulla la ya'lamuha illa huwa man sawa man gullo lon fo atala man sawa man gullo lon fo atala mafatihul ghaib mafatihul ghaib ya abdullah ibn umar anna rasulullah sallallahu alaihi wasallam qala umar bin abdullah ibn umar ko kun kila ko mafatihul ghaib khamsun kulule ya men mafatihul ghaib gullo sabi ube atala dorombo atala gullo sabi mo ngolo ngondi ko ka gullo atigo khafani gullo sabi mumunti ko fen lulule la ya'lamuha illa allah mo ngol gullo lon fo atala afolam do munti e musa adgamul ngolo be kala dun joma do ça vaut que 2010 do ba fa que 2015 ni 2015 ça vaut que 2020 mo ngolo ala dorongalo depuis 2012 ko no adgamal do be dola avant même ça mo xol ba fala bataje mais ou gullo atala la khalo wono judo la reis sanje be digla lundoma est ce que nyina sanje bumba be digla uno ante digla atala la kholo abena lermi matala la khalo sanje quantité mi belala atala la kholo adama dimangolo wa ilma fil arham femi be musu kono to lenga kono atala la khu fanolo ni ko ilma fil arham ça veut pas dire simplement que ko dingo ko nin kile nunte musu le no wonte mais dingo mi be di abekala munti e kala misi mo tifo kafiro atala la kholo abe kala mansoro tifo banna abe kala bulkuru tifo joma atala la kholo abe kunna dia la femme kunna dia atala la kholo akira ni fa kira jaru atala la kholo mo wolo docteur lo sakata et ça pour dolon di même appelon de toute façon ni muso kono tabi imeno la lona dingo mimbeje atamela funa afenga ta na lona fura mais hali be min folo ni atala nto kumalo made mo sifa de mumbe atala e muso kono to est-ce que mo kuna dele ita dingo miso harato te sa non ni mbekela tamte kelati ni mbekerna la tekarna ni mbekela bannaji uno bulko ni meduna danna fo medu ni mu tifo kafiro mo wala la kholo ma fil arham batana mikinter sila ki bata isa na kullu al kurta na lenke mata na lenke ma sin dun o bon mata de nafsu mata taktib adam mo khofara maro sidi be minka isa programme do la bi sin atala hata programme la bataje ko al atiba yuriduna amra والله سبحانه وتعالى قد قضى امرا كبادو لا منصور غوتيغو نافبا تيغو ابتا غانديا جانغارو بالا ابنا الفخلا اكو دينغو لينكو كنت لا خالو صوتو ngala bo dunya lينكو انت لا سمو ني لواليا انت لا خالو كارا بي ادونو مينيستر دولتي ادونو منصور دولتي ادونو المامو دولتي ادونو لونديلا با دولتي ادونو نافي با دولتي الكانا سونغا فخا alula le khilo alors dunya docteur min bilo na beti be khana ntare khana koke adimol wulite sataka les grands meilleurs spécialistes du monde litati ñu wol belena titi hilalo do beje wol be à l'attention tala dul bayilo tala dul le piki dila madana dul be la basolti dul be ni kala baby takela